أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن تەپسىرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەنئام سۈرىسى 147-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى يەنىلا داۋام قىلىشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن كذبوك فقل ربكم ذو رحمة واسعة ولا يرد بأسه عن القوم المجرمين. سيقول الذين أشركوا لو شاء الله ما أشركنا ولا آباؤنا ولا آباؤنا ولا حرمنا من شيء. كذلك كذب الذين من قبلهم حتى ذاقوا بأسنا. قل هل عندكم من علم فتخرجوه لنا إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرصون. قل فلله الحجة البالغة فلو شاء لهداكم أجمعين. قل هلم شهداءكم الذين يشهدون أن الله حرم هذا فإن شهدوا فلا تشهد معهم ولا تتبع أهواء الذين كذبوا بآياتنا والذين لا يؤمنون بالآخرة وهم بربهم يعدلون. قل تعالوا أتل ما حرم ربكم، قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئى مۇھەممەد، ئەگەر ئۇلار، يەنى يەھۇدىيلار سېنى ئىنكار قىلسا، سەن پەرۋەردىگارىڭغا قىلمىشىڭلار ئۈچۈن سىلەرنى ئالدىراپ جازالىمىغانلىقتىن كەڭ رەھمەت ئىگىسىدۇر. ئاللاھنىڭ رەھمىتىگە مەغرۇر بولماڭلاركى، ئاللاھنىڭ ئازابى گۇناھكار قەۋمدىن قايتۇرۇلمايدۇ دېگىن. مۇشرىكلەر، ئەگەر ئاللا خالىسا ئىدى، بىز ۋە ئاتا-بوۋىلىرىمىز شېرىك كەلتۈرمەيتتۇق ۋە ھېچ نەرسىنى ھارام قىلمايتتۇق دەيدۇ. ئۇلاردىن بۇرۇنقى كىشىلەر تاكى بىزنىڭ ئازابىمىز نازىل بولۇپ، ئازابىمىزنى تېتىغانغا قەدەر ئۆزلىرىنىڭ پەيغەمبەرلىرىنى مۇشۇنداق، يەنى مۇشرىكلار سېنى ئىنكار قىلغاندەك ئىنكار قىلغان ئىدى. ئۇلارغا ئېيتقىنكى، سۆزۈڭلارنىڭ راستلىقىغا پاكىتىڭلار بولسا، بىزگە چىقىرىپ كۆرسىتىڭلار. سىلەر پەقەت گۇمانغىلا ئاساسلىنىسىلەر. ئاللاھقا پەقەت يالغاننى چاپلايسىلەر. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، سىلەرنىڭ پاكىتىڭلار بولمىسا، ئاللاھنىڭ ئېنىق پاكىتى بار. ئەگەر ئۇ خالىسا، ھەممىڭلارنى ئەلۋەتتە ھىدايەت قىلاتتى. ئى مۇھەممەد، ئۇلارغا ئاللاھ بۇنى ھارام قىلدى دەپ گۇۋاھلىق بېرىدىغان گۇۋاھچىلىرىڭلارنى چاقىرىپ كېلىڭلار دېگىن. ئەگەر ئۇلار ھازىر بولۇپ يالغاندىن گۇۋاھلىق بەرسە، ئۇلارغا قوشۇلۇپ گۇۋاھلىق بەرمىگىن. چۈنكى ئۇ پۈتۈنلەي يالغاندۇر. بىزنىڭ ئايەتلىرىمىزنى ئىنكار قىلغان ۋە ئاخىرەتكە ئىشەنمەيدىغانلارنىڭ نەپس خاھىشلىرىغا ئەگەشمىگىن. ئۇلار پەرۋەردىگارىڭغا شېرىك كەلتۈرىدۇ. ئېيتقىنكى، سىلەر كېلىپ ئاڭلاڭلار. ئاللاھ ھارام قىلغان نەرسىلەرنى سىلىگە ئوقۇپ بېرەي. سىلەر ئاللاھقا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمەڭلار. ئاتا-ئاناڭلارغا ياخشىلىق قىلىڭلار. نامراتلىقتىن قورقۇپ بالاڭلارنى ئۆلتۈرمەڭلار. بىز ئۇلارغا ۋە سىلەرگە رىزىق بېرىمىز. ئاشكارا ۋە يوشۇرۇن يامان ئىشلارغا يېقىن كەلمەڭلار. ئاللاھنىڭ ئەمرىگە خىلاپلىق قىلىپ، ناھەق ئادەم ئۆلتۈرمەڭلار. ھەقلىق رەۋىشتە ئۆلتۈرۈش بۇنىڭدىن مۇستەسنا. سىلەرنىڭ چۈشىنىشىڭلار ئۈچۈن ئاللاھ سىلەرگە بۇ ئىشلارنى تەۋسىيە قىلىدۇ. خوش. فإن كذبوك فقل ربكم ذو رحمة واسعة. فإن كذبك أيها الرسول مخالفوك من المشركين واليهود وغيرهم فقل لهم ربكم جل وعلا ذو رحمة واسعة ولا يدفع عقابه عن القوم الذين أجرموا فاكتسبوا الذنوب واجترحوا السيئات. وفي هذا تهديد لهم لمخالفتهم الرسول صلى الله عليه وسلم. سېنى، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇشرىكلار ۋە يەھۇدلار ۋە بۇلاردىن باشقا بۇ قارشىلاشقۇچىلار سېنى يالغانغا چىقارسا، ئۇلارغا دېگىنكى، سېنىڭ كاتتا ۋە شەنى ئۈستۈن بولغان، رەھمەت ۋە كەڭ رەھمەت، مەرھەمەتنىڭ ساھىبى بولغان، رەببىڭلار، سېنىڭ رەببىڭلاركى كاتتا بولغان ۋە شەنى ئۈستۈن بولغان بۇ رەببىڭلار بولسا رەھمەت، نېمە، كەڭ رەھمەت ئىگىسىدۇر دېگەن. بۇ رەببىڭنىڭ جازاسىنى، جىنايەت ئىشلىگەن، گۇناھنى قولغا كەلتۈرگەن، يامان ئىشلارنى مۇشۇنى قىلىپ قالغان بۇ قەۋملەردىنچۇ رەببىڭنىڭ جازاسىنىچۇ ھېچ ئۇنىڭچۇ ئىتتىرىلمەيدۇ دېگىن. بۇنىڭدا ئۇ مۇشرىك يەھۇدىيلار ۋە بۇنىڭ باشقىسى ئۈچۈنچۇ تەھدىت بار. نېمە ئۈچۈن؟ ئۇلار رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قارشىلاشقانلىقنىڭ جەھىتىدىن. سيقول الذين أشركوا لو أراد الله ألا نشرك نحن وآباؤنا وألا نحرم شيئا من دونه ما فعلنا ذلك. ورد الله عليهم ببيان أن هذه الشبهة قد أثارها الكفار من قبلهم وكذبوا بها دعوة رسلهم واستمروا على ذلك حتى نزل بهم عذاب الله. قل لهم أيها الرسول هل عندكم فيما حرمتم من الأنعام والحرث وفيما زعمتم من أن الله قد شاء لكم الكفر ورضيه منكم وأحبه لكم من علم صحيح فتظهروه لنا. إن تتبعون في أمور هذا الدين إلا مجرد الظن وإن أنتم إلا تكذبون. پات ئارىدا مۇشرىكلار شۇنداق دەيدۇ: ئەگەر ئاللا بىز ۋە بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزنى شېرىك كەلتۈرمەسلىكنى مەقسەت قىلغان بولسا ۋە بىز قىلغان نەرسىنىڭ ئۆزىنى، ئۇ بىز ھېلىقى ھارام قىلماسلىقنىڭ ئۆزىنى، بىز بىر نەرسىنىچۇ ھارام قىلماسلىقنى، ھارام دەپ ئۆزىنى قىلماسلىقنى، ھارام قىلماسلىقنى، شۇنى مەقسەت قىلغان بولسا، ئەلبەتتە بىز ئۇنى قىلمىغان بولاتتۇق. ئاللا ئۇلارغا شۇنى بايان قىلىشلار رەددىيە بەردىكى، چوقۇم بۇ شۈبھە، چوقۇم قوزغىدى بۇ شۈبھىنى كۇپپارلار مۇندىن بۇرۇن. بۇ يېڭىلىق ئەمەس. بۇنى ئۆزلىرىنىڭكى، بۇ كۇپپارلار ئۆزلىرىنىڭ پەيغەمبەرلىرىنىڭ دەۋىتىنىچۇ ئۇنى يالغانغا چىقاردى. بۇلار بۇنىڭ ئۈستىدە داۋاملاشتى. ھەتتا ئۇلارغا ئاللاھنىڭ ئازابى چۈشتى. دېگىن، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇشۇلار، ئەي نېمىگە؟ ئاشۇ مۇشرىكلارغا، سىلەردە، سىلەر چارپاي ۋە نېمىدىن، ئېكىنزارلىقتىن ئىبارەت ھارام قىلغان نەرسىلەردە ۋە سىلەر گۇمان قىلىپ، سىلەرنىڭ گۇمانىڭلاردا، سىلەرنىڭ گۇمانىڭلاردا، شۇنىڭدىن چوقۇم ئاللا سىلەرگە كۇپۇرنى خالىدى دېگەن گۇمانىڭلاردا ۋە ئاللا ئۇ كۇپۇرنى سىلىدىن، كۇپۇرغا رازى بولدى، ئۇ كۇپۇرنى سىلەر ئۈچۈن ياخشى كۆردى دېگەن گۇمانىڭلاردا بىر توغرا، ساغلام، يەنى تۆت پۇت دەسسەيدىغان ئىلمىي ئاساسقا ئىگە بىر ئىلىم بولغان بولسا، ئۇنى كۆرسىتىپ بېقىڭلار بىزگە. مانا دېگەن. ئۇلار بۇ دىن ئىشلىرى ھەققىدە پەقەتلا گۇمان قىلىۋېتىدۇ. ئۇلار ئەمەس سىلەر پەقەتلا يالغان گەپ قىلىدىغان، يالغانچىلىسىلەر، يالغان سۆزلەيسىلەر دەپ مانا دېگەن دەيدۇ. قل أيها الرسول لهم فلله جل وعلا الحجة القاطعة التي يقطع بها ظنونكم، فلو شاء لوفقكم جميعا إلى طريق الاستقامة. ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇلار ئۈچۈن شۇنداق دېگىنكى، ئاللا ئۈچۈنكى، شەنى كاتتا ۋە ئالىي بولغان ئاللا ئۈچۈن سىلەرنىڭ گۇمانلىرىڭلارنى بىت-چىت قىلىپ كېسىپ تاشلايدىغان كەسكىن ھۆججەت بار دېگىن. ئەگەر ئاللا خالىسىدى، سىلەرنىڭ ھەممىڭلارنى تۈپتۈز، راۋۇرۇس يولغا باشلاپ قوياتتى. لېكىن ئاللا بۇنى خالىمىدى سىلەر ئۈچۈن. نە دېگىن؟ قل أيها الرسول لهؤلاء المشركين هاتوا شهداءكم الذين يشهدون أن الله تعالى هو الذي حرم ما حرمتم من الحرث والأنعام، فإن شهدوا كذبا وزورا فلا تصدقهم ولا توافق الذين حكموا أهواءهم فكذبوا بآيات الله فيما ذهبوا إليه من تحريم ما أحل الله وتحليل ما حرم الله، ولا تتبع الذين لا يصدقون بالحياة الآخرة ولا يعملون لها والذين هم بربهم يشركون فيعبدون معه غيره. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ مۇشرىكلارغا شۇنداق دېگىنكى، سىلەرنىڭ پاكىت ھۆججەتلىرىڭلار بولسا كەلتۈرۈڭلاركى، گۇۋاھلىق بېرىدۇ بۇ پاكىت ھۆججەت دەلىللىرىڭلار. شۇنىڭ گۇۋاھلىق بېرىدۇكى، چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر ھارام قىلغان نەرسىنىڭ ئۆزىنى، ئېكىنزارلىق ۋە چارپايدىن ئىبارەت ھارام قىلغان نەرسىنى ئاللامۇ ھارام قىلغان. ئىككىسى بىر يەردىن چىققان دېگەنگە ئوخشاش، مۇشۇنىڭدا، گۇۋاھلىق، سىلەر گۇۋاچىڭلارنى كەلتۈرۈڭلار. ئاللا مۇشۇ سىلەر ھارام قىلغان نەرسىنى ھارام قىلغانلىقى ھەققىدە گۇۋاچىڭلارنى، دەلىل پاكىتلىرىڭىزنى كەلتۈرۈڭلار. ئەگەر ئۇلار بۇ گۇۋاھلىقنى كەلتۈرگەن بولسا، يالغان ۋە بۆھتاندىن، ئويدۇرما شەكىلدە بىر گۇۋاھلىق بەرگەن بولسا، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇلارغا ئەگەشمىگىن، نېمە قىلمىغىن، ئۇلارغا چۈن پۈتمىگىن، تەستىق قىلمىغىن. ۋە ئۇلار ئۆزلىرىنىڭ ھاۋايى ھەۋەسىنى ھەكەم قىلىپ، مۇشۇنى، بۇ ھەكەم قىلغان بۇلارغا ھەرگىز نېمە قىلمىغىن، مۇۋاپىق كەلمىگىن. ئۇلار بولسا بۇ ئاللا ھالال قىلغان نەرسىنى ھارام قىلىشتىن ئىبارەت بارغان نەرسىدە مۇشۇ پىكىر، مۇشۇ ئېتىقاد، مۇشۇ چۈشەنچىدە ئاللانىڭ ئايەتلىرىگىچۇ يالغان، تەكزىپ قىلغانلار، ئاللانىڭ ئايەتلىرىنى يالغانغا چىقىرىدىغانلار بۇلار. ۋە ئاللا ھارام قىلغان نەرسىنى ھالال قىلىش بارىسىدا يەنە. ۋە ئالەم ئاخىرەتكە ئىشەنمەيدىغانلارغا ئەگەشمىگىن. ۋە ئۇ ئالەم ئاخىرەت ئۈچۈنچۇ تەييارلىق قىلىش يۈزىسىدىن ھېچقانداق ئەمەل، ئىتائەت، ئىبادەت قىلمايدىغانلارغا بۇلارغا ئەگەشمىگىن. بۇلار بولسا مۇشۇلارنىڭ ئۆزىغىنەك ئۆز پەرۋەردىگارىغا شېرىك كېلىدىغان مۇشرىكلەر. ۋە ئۇ پەرۋەردىگارغا، پەرۋەردىگارنىڭكى، پەرۋەردىگار بىلەن پەرۋەردىگارنىڭ غەيرىگىچۇ چوقۇنىدىغان، ئىبادەت قىلىدىغان مۇنداق مۇشرىكلەر بۇلار دەيدۇ. قل أيها الرسول لهم تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا معه شيئا من مخلوقاته في عبادته بل أصرفوا جميع أنواع العبادة له وحده كالخوف والرجاء والدعاء وغير ذلك. وأن تحسنوا إلى الوالدين بالبر والدعاء ونحو ذلك من الإحسان. ولا تقتلوا أولادكم من أجل فقر نزل بكم، فإن الله يرزقكم وإياهم. ولا تقربوا ما كان ظاهرا من كبير الآثام وما كان خفيا، ولا تقتلوا النفس التي حرم الله قتلها إلا بالحق، وذلك في حال القصاص من القاتل أو الزنا بعد الإحصان أو الردة عن الإسلام. ذلكم المذكور مما نهاكم الله عنه وعهد إليكم باجتنابه ومما أمركم به وصاكم به ربكم لعلكم تعقلون أوامره ونواهيه. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇلار ئۈچۈن شۇنداق دېگىنكى، كېلىڭلار، پەرۋەردىگارىڭلار سىلەرگە ھارام قىلغان نەرسىنىڭ ئۆزىنى مەن ئوقۇپ بېرەي. ئۇ پەرۋەردىگارىڭلارغىچۇ مەخلۇقاتلىرىدىن ھېچبىر ئىبادەت جەريانىدا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمەڭلار. بەلكى، بەل ئەسرىپۇ، بەلكى قايتۇرۇڭلار. جەمىئە ئەنۋائىل ئىبادەتى لەھۇ ۋەھدە. بەلكىم ئىبادەتنىڭ تۈرلىرىنىڭ ھەممىسىنى دېگۈدەك، ھەممىسىنى دېگۈدەك ئۇ بىرلا پەرۋەردىگارىڭنىڭ ئۆزىگىلا قايتۇرۇڭلار. قورقۇش، ئۈمىد باغلاش، دۇئا قىلىش ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلارغا ئوخشاش. مەسىلەن، ۋە ئاتا-ئاناڭلارغا ياخشىلىق قىلىش، دۇئا قىلىش بىلەن ۋە بۇنىڭدىن باشقا ئېھسان، خەير-ساخاۋەت، ئېھسان قىلىشلاردىن ئىبارەت. بۇنىڭ بىلەن ئاتا-ئاناڭلارغىچۇ ياخشىلىق قىلىڭلار. سىلىگە چۈشكەن كەمبەغەللىكتىن قورقۇپ، بالا-ۋاقىلىرىڭلارنى ئۆلتۈرمەڭلار. چوقۇم ئاللا سىلىگىمۇ، بالا-ۋاقىلىرىڭلارغىمۇ رىزقىسىغا ئۆزى كېپىل. ئاللا رىزقىسىنى بېرىدۇ. گۇناھنىڭ، چوڭ گۇناھنىڭكى، ئاشكارا ۋە يوشۇرۇن ھېچقانداق گۇناھقا يېقىن كەلمەڭلار. ئاللا ئۇنى ئۆلتۈرۈشنى ھارام قىلغان بىر جاننى ئۆلتۈرمەڭلار. لېكىنلا ھەق يول بىلەن، قىساس ۋە رىددەت ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، مۇھسىن بولغان بولسا ئۇنى رەجمى قىلىش، بۇ ھەق بىلەن بولغان بولسا ئۇنىڭدىن مۇستەسنا. مەسىلەن، بۇ ھەقلەن بولغان، قايسى، مەسىلەن، قىساس ھالەتتە قاتىلدىن ياكى ئېھساندىن كېيىن، يەنى مەسىلەن، توي قىلىپ بولغاندىن كېيىن، زىناغا ئوخشاش، بۇ ھالەتتە، بۇنىڭدىن مۇستەسنا. بۇنىڭغا ئۆلۈم لايىق، شۇ شەرئىي مەھكىمە قانداق پىشقان بولسا شۇنداق بولىدۇ. بۇنىڭدىن مۇستەسنا. ياكى ئىسلام دىنىدىن قايتىۋالغانغا ئوخشاش، ۋەلئىيازۇبىللا. بۇ ئۈچ ئەھۋال ئاستىدا، ئۇنىڭ ھۆكمى ئايرىم. ئېنىڭ غەيرىدە ئاللا ئېنى ئۆلتۈرۈشنى ھارام قىلغان ھېچبىر جان ئىگىسىنى ئۆلتۈرمەڭلار. ئاش يۇقىرىقى تىلغا ئېلىنغان ئىش ئاللا ئېنىڭدىن چەكلىگەن نەرسىنىڭ قاتارىدىن. ۋە سىلەرگە ئۇنىڭدىنچۇ ناھايىتى ئۇزاق بولۇشقا ۋەدە قىلغان ئىشنىڭ بىرسى بۇ. ۋە سىلەرنى ئېنىڭغا، مەسىلەن، بۇيرۇغان ۋە سىلىنى پەرۋەردىگارىڭ ئۇنىڭغىچۇ ۋەسىيەت قىلغان نەرسىنىڭ قاتارىدىن يۇقىرىقى ئىشلارنىڭ ھەممىسى. ئۈمىدكى سىلەر بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇيرۇق ۋە چەكلىمىلىرىنى بىر ئويلاپ، ئۇنىڭ بىر ئەقىل يۈرگۈزۈشۈڭلار ئۈچۈن دەيدۇ ئاللا. خوش. ئايەت كەرىمىدە زۇ رەھمەتىن ۋاسىئە. ھەم بۇنىڭدا جۈملە ئىسمىيە بولۇپ كەلدى. چۈنكى بۇنىڭدا، نېمە ئۈچۈن دېگەندە، بۇنىڭ جۈملە ئىسمىيە بولۇپ كەلدى. زۇ رەھمەتىن ۋاسىئە دەپ. چۈنكى بۇ جۈملە خەبەرى، پېئلىي جۈملە خەبەرىدىن بۇ كۈچلۈكرەكتە. مەسىلەن، فەقۇل رەببۇكۇم يەرھەمۇكۇم. مانا دېگەندىن ياكى مۇنداق كەلگەنلىكتىن ياكى يەرھەمۇكۇم ۋە يەسەئۇ رەھمەتۇھۇ ئىيياكۇم دەپ مۇنداق كەلگەنلىكتىن بۇچۇ ناھايىتى ئەبلەغ، ئەپسەھ ۋە ئەبلەغ. مۇشۇ جەھەتتىن بۇ يەردە جۈملە ئىسمىيە بولدى دەيدۇ. جۈملە ئىسمىيە بىلەن كەلدى. ئېنىڭدىن باشقا، ئەمدى ۋەبىلۋالىدەينى ئىھسانا. بۇ يەردە، مەسىلەن، قۇل تەئالەۋ ئەتلۇ ما ھەررەمە رەببۇكۇم ئەلەيكۇم ئەللا تۇشرىكۇ بى شەيئەن ۋەبىلۋالىدەينى ئىھسانا ۋەلا تەقتۇلۇ ئەۋلادەكۇم دەپ بۇ يەردە ئەللا تۇشرىكۇ ۋەلا تەقتۇلۇ دېگەن بۇ نەھىنىڭ ئارىسىغا كىرىپ، بۇ ئەمرنى بۇ يەردە زىكىر قىلىنىپ قېلىپ قالدى-دە. يەنى ئاتا-ئاناڭلارغا ياخشىلىق قىلىڭلار دېگەن نەھى مۇھەررەماتنىڭ ئارىسىدا بۇنى تىلغا ئېلىنىپ قېلىپ قالدى. قايسى؟ ۋەبىلۋالىدەينى ئىھسانا دېگەن بۇنى. چۈنكى بىر نەرسىگە ئەمر قىلغانلىق، بۇيرۇغانلىق، ئۇ ئۇنىڭ قارشىسىدىن توسقانلىق بولىدۇ. ئاتا-ئاناڭلارغا ياخشىلىق قىلىڭلار دېگەنلىكنىڭ ئۆزى، يەنى ۋەلا تۇسىئۇ ئىلەل ۋالىدەينى دېگەندەك بولدى، شۇ ئۇقۇمنى بىلدۈردى بۇ. بىر نەرسىگە بولغان بۇيرۇق، ئۇ نەرسىنىڭكى زىددىدىن توسقانلىق. يەنى ۋەلا تۇسىئۇ ئىلەل ۋالىدەين دېگەندەك بولدى. ئەۋلادەكۇم. بۇنىڭغا ئىبنۇل قەييىمۇل جەۋزى، بۇنىڭدىن مەقسەت ھېلىقى قىزلارنى جاھىلىيەت دەۋرىدە كەمبەغەللىكتىن تىرىك ھالەتتە كۆمۈۋەتكەنلىكى مۇشۇ مەقسەت دەپ، مۇنداق دەپ، بۇ كىشى مۇنداق دەپتۇ. ئۇنىڭدىن باشقا، ۋەلا تەقرەبۇل فەۋاھىشە ما زەھەرە مىنھا ۋە ما بەتەن دېگەندە، ئىبن ئابباسنىڭكى رىۋايىتىدە بۇ ئەرەبلەر جاھىلىيەت دەۋرىدە، ئىپتىدائىي ئىسلامدا بۇ ھېلىقى مەخپىي، مۇنداق يوشۇرۇن زىنا، بۇ پۇھۇش، سەت بۇ قىلمىشلاردا ھېچقانداق چاتاقنى كۆرمەيدىكەن-دە ئۇلار. مەخپىي ئېلىپ بارسا بولۇۋېرىدۇ دەيدىكەن. ئەمما ئاشكارا بولۇپ قالغاننى ئۇنى سەت سانايدىكەن. شۇڭا ئاللا تائالا ئۇلارغا رەددىيە بېرىپ، ما ظهر منها وما بطن. مەيلى ئاشكارىسى بولسۇن، مەيلى يوشۇرۇن مەخپىي بولسۇن، بۇ سەت، بۇ پاھىش قىلمىشلارغا يېقىن بولماڭلار دەپ ئۇلارغا رەددىيە بېرىپ، ما ظهر منها وما بطن دېگەندەك. ئۇنىڭدىن باشقا، التي حرم الله إلا بالحق دېگەننىڭ ئۆزىدە، بۇ إلا بالحق نىڭ ئۆزىدە رەسۇلۇللا ئەلەيھىسسالام بىر ھەدىس تەپسىر قىلىدۇ مانا. قانداق بىر ھەدىس كەلگەندە، لا يحل دم امرئ مسلم، دم امرئ مسلم إلا بإحدى ثلاث دەپ. بىر مۇسۇلماننىڭ قېنى ھالال بولمايدۇ، لېكىنلا ئۈچ نەرسىلەر دەپ. بىرى قايسى دېگەندە، الثيب الزاني، يەنى بىر توي قىلىپ كەتكەن، بىر قاتا توي قىلىپ بولغان قىز بولسۇن، ئوغۇل بولسۇن ياكى ئەر ئايال بولسۇن، الثيب الزاني. بۇنىڭ ئۆزىدە، بۇنىڭغا، مەسىلەن، رەجمى قىلىنىدۇ-دە. إلا بال، بۇمۇ ھەق بىلەن، ھەقلىق بىلەن ئۆلتۈرۈلگەن بولىدۇ بۇ. ثيب الزاني. ئىككىنچى، النفس بالنفس. بىر ئادەم بىر ئادەمنى ئۆلتۈرۈپ قويغان بولسا، ئۇنىڭغا قىساس كېلىدۇ، جانغا جان. بۇمۇ إلا بالحق دېگەن بۇ نېمىنى تەپسىر قىلىپ بەرگەن بولىدۇ، بۇ ئايەت كەرىمنى. يەنە ئۇنىڭدىن باشقىچۇ، التارك لدينه المفارقة للجماعة. يەنى ئۆزىنىڭ دىنىنى تەرك ئەتكەن. بۇنىڭ ئۆزىنىمۇ ئۆلتۈرۈلسە، يەنى دىندىن چىققان مۇرتەت بولغان بولسا، بۇمۇچۇ ھەق بىلەن ئۆلتۈرۈلگەن بولىدۇ. ئېنىڭ غەيرىدە بۇ ئۈچتىن باشقا ھېچقانداق بىر جاننى ئۆلتۈرۈشكە بولمايدۇ. بۇنى ئاللا ھارام قىلغان، بۇنى پەقەت يېقىن كەلمەڭلار ۋە ئۆلتۈرمەڭلار دەيدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز بۇ تەپسىردىن بولغان مۇشۇلار كۇپايىلىمىز. ئاللا خالىسا دەرسىمىزنىڭ داۋامى ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.